Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'ai tenté de la vidéo qui à mes yeux elle est très importante. Où, à mon niveau, je me pose beaucoup de questions par rapport à ça. Le sens de cette vidéo, le sillage de l'actualité algérienne. ما يخفاش عليكم باللي في الدستور الجديد هذا اللي اقترحوه تبون il y a une proposition de loi où l'armée algérienne sera autorisée à opérer dans le cadre de résolutions internationales, dans le cadre international et dans un cadre de consensus international, je précise, pour opérer en dehors de ses frontières. Ou Jazairiens اقتبسوا وفهموها زعما soi-disant entre les lignes. قال لك oui mais t'inquiète pas, ça ne sera pas que l'ONU qui va décider, l'Algérie va pouvoir unilatéralement décider de faire certaines choses au monde. Bon, حنا نشوفوا انا شخصيا je vais laisser un petit peu le temps au temps نشوفوا هذه la loi quand elle sera modifiée parce qu'elle est soumise اقترحوها للأحزاب والشعب والنا قال لك elle est modifiable. Elle est modifiable, c'est pas du marbre. D'accord? Donc, en général, en règle générale. En règle générale, l'ANP algérienne n'opère pas à l'étranger. N'opère pas à l'étranger. Ok, mais la sécurité de tes biens et de ta sécurité personnelle commence à l'extérieur de ta maison. Maintenant, je fais d'arc. نعطيكم مثال نبداو دائما بلي زيكزامبل pour que les gens comprennent parce que مازال عندنا حيوانات اليفه حاشاكم كسوا جزائريين ولا شكوبستانيين ولا ناس واحد اخرين مازالهم يهضروا يبارل à leur niveau ils prennent leur vision des choses ou leur point de vue, leur angle de vue pour une généralité. D'accord, on نحكي en général ماشي le point de vue تاعي انت عندك دارك au sein de ta maison tu es en sécurité ما عندكش مشاكل. Mais ولكن عندك une des facettes de ta maison يعني coin من دارك ولا هذاك لو coin ولا ركن ولا وكر لجماعة أشرار un groupe de délinquants ils ont pris domicile à côté de chez toi وهذاك le lieu ولا فيه le deal ولا فيه les agressions ولا يجيبوا النساء ولا يشربوا الشراب يديروا la musique à l'extérieur de ta maison ils sont pas chez toi بصح il y a du bordel حاشاكم à côté de chez toi à un moment donné tu prends un acte, ou tu prends des décisions courageuses, tu vois, mais ne restez pas à côté de chez moi. Ça marche. C'est le même cas في الجزائر. راهي l'instabilité totale في ليبيا الترك دير واش تحب الامارات دير واش تحب الامريكان اسرائيل فرنسا لوطان الحفظ السلام راهي متخلطه بكره الكلب مصر elle se met de l'autre côté السعوديه راهم دايرين دي guerres par procuration à notre lisière c'est-à-dire مور السور تاع دارنا المالي والساحل راهي متشبكه بوكو حرام الجماعات هذوك لي ريزيدو اللي خرجوا من ليبيا اون فاكسيون دي توارق ماشي كاع توارق حنا توارق الجزائريين ما عندناش مشكل معاهم داكوغ حنا متفاهمين مع التوارق تاعنا التوارق جهه مالي دايرين بورديل لي سيباراتيست مخلطه جينيرال داكوغ خاوتنا في جهه الحدود مع شكوبستان ما عندناش قلت لكم il n'y aura jamais de guerre بيننا وبين شكوبستان بصح néanmoins كاين de l'instabilité il y a des choses qui se passent de l'autre côté c'est-à-dire أنا مانيش نقول جيش الجزائر جهة شكوبستان جهة شكوبستان كيما يقول لكم ils sont souverains dans leur du côté marocain néanmoins côté حدود تاع الصحراء الغربية il y a du bordel c'est-à-dire هاد la résolution تسمح لنا حنا كجزائريين هذا القانون هذا en cas d'agression ou là en cas de mouvement bizarre ou là dans le cadre de poursuite de groupes armés dans le cadre de poursuite de trafiquants d'accord parce que الترافيك ماهوش يجوز من النور دوكا يجوز من الصحراء الغربيه ويدخل لتندوف وما يشبه حبابنا d'accord dans le cadre de la sécurité en général la sécurisation de nos frontières
الجزائر elle est obligée à un moment donné les gardes frontières algériens يلحقوا الحداده يفرينيو والاخرين اللي ناق de l'autre côté à un moment donné لازم تروح تذبحهم وتضرب يا با تروح تذبحهم وتضرب d'accord صار لها حاشاكم كيما un chien un gros molosse derrière un mur السراقين يجوا يسرقوا derrière ويشوفوه من بعيد وينرفيوه هكذا على بالهم بلي يبو با سورتير بصح لو كان لو بروبريتير دو شيان هذاك حاجه يديسيد دوفري لابورت ولا يخلي الباب محلول ما يجيوش الناس ما يجوش كيما يقول لك ما يجيوش يلعب قدام دارك يصاف كو تو اي كالكان دو دونجورو كو تو باس على لاكت هذه هي يعني نوتر سيكوريتي تاع الجزائر والمستقبل تاع الجزائر كومونس او دولا دو نو فرونتيير او دولا دو نو فرونتيير سا مارش مبنى دونك الجيش الوطني الشعبي لازم مومون دوني ياخذ زمام الامور واش راه يدير دوك هذيك اكطوالمون الجيش الوطني الشعبي راكم تشوفوا المقال كي اون فاس جو في اسيي دو فو ميت دون لو ليان هذا المقال يدات دو 2009 عندي دي مقالات جدد حتى ل 2020 الجزائر تعاون ميليتيرمون المالي بشكل يعني من السبعينات من وقت بومدين وطلع نعاونوهم باسكو المالي بي بي ضعيف جدا très très faible يعني وين تونس à côté c'est كيما يقول لكم c'est la Californie à côté المالي ما عندهمش المالي بلاد غنيه يعني عندهم دي جيزمون صحاح dans certains domaines عندهم دي زون les plus poissonneuses في الموند عندهم اشياء من هذا القبيل بصح مساكن بلاد ضعيفه صدق الجزائر تعاون المالي بشكل دون مانيير كيما يقول لكم سيستيماتيك من السبعينات وطلع من وقت بومدين وطلع d'accord formina même des officiers dans l'armée malienne les académies algériennes l'académie de Cherchel ou chez Amina Makani c'est-à-dire une coopération sécuritaire et militaire dense très très dense au fil des années jamais صار لنا مشكل حنايا سيك واحد الوقت صرا مع وقت ولد دادا وهذاك الشيء هذاك ما نحكوش حتى الحقبه هذيك بصح dans l'ensemble l'Algérie et le Mali s'entendent très bien sur le point sécuritaire نبعثوا لهم des cargaisons d'armes quasiment tous les ans نعاونهم munitions armes matériel munitions armes matériel d'accord هذا النقطه دوك نعاودوا نوليو لها دوك تفهموا علاه نزيد لكم تونس notre pays frontalier et ami d'accord ou frère quoique dans chaque fratrie كاين مشاكل كاين بعض التوانسه الرخاص حاشاكم ils existent بعض التوانسه الرخاص كي في دي فيديو وينسبونا بصح معليش dans l'ensemble توانسه ما عندناش مشكل معاهم vers une nouvelle ère de coopération تونس كيف تونس معاونينهم من وقت بومدين داخره entraînement coopération au niveau sécuritaire au niveau renseignement يعني نخدموا معاهم اليد في اليد وين صرات même récemment il y a 2 ans à peu près où l'armée algérienne a pris en étau des groupes ou l'armée tunisienne du Afra, nous travaillons ensemble, lied fait lied pour la sécurité et la sécurisation de nos frontières. Ça marche comme ça. Donc on a une coopération militaire poussée. Poussée, mais ça pour moi, à mon niveau, à mes yeux, elle n'est pas assez poussée. Donc on fait un coup, واش يعني النقطة اللي راني حاب نوصل لها. داكور، دوك نديرو واحد المقال نسيت باش نحطو الخوتي، جو في فو الميتر. نعطيكم دي زيكزامبل. نعطيكم دي زيكزامبل حنا كوتي ماليان مثلا كوتي ماليان الجزائر في 83 en 83 في وقت شعبي سينيات ان اكور دو بيش وين الجزائر عندها 27 concessions de pêche des concessions industrielles c'est-à-dire il s'agit de pêche industrielle ماشي pêche petit métier ou le chalutier ou يعني bateau de pêche industrielle les eaux maliennes c'est les eaux les plus poissonneuses في الموند وعلى par l'effet du Gulf Stream اللي طالع من هاواي وطالع vers le nord donc le chaud va vers le plus froid هذه les courants c'est un phénomène physique معروف عندهم les eaux vaseuses ما عندهمش روشيات بزاف néanmoins عندهم un microclimat sous-marin qui fait que ينوضوا واحد كيما نقولوا واحد الطحالب وينوضوا واحد الحشيش تحت يعني des algues spécifiques à cet endroit في الموند يعني c'est des eaux malgré que c'est جايين في l'Atlantique بصح c'est des eaux يعني c'est doux les eaux يعني les températures نتاعهم elle est très très douce هذوك الطحالب sont très prisés par le poisson الحوت يجي automatiquement il s'agglomère بين Sénégal le golfe du Sénégal والمالي وsurtout المالي المالي عندها عطيها des concessions de pêche l'Espagne عطيها des concessions de pêche الفرنسا عطيها des concessions de pêche à plusieurs pays
وسورتو حنا الجزائر عندنا 27 كونسيسيون دو بيش من 83 نهار اللي سينينا هاد لاكور استعملناه 3 سنين. الجزائر شارت دي باتو يوزين لي بلوز اونسيان دونتر فو الدراري الصغار اللي ما يشفاوش لنا ديال الاطفال اللي كانوا دي بيبي في لي زاني 90 و ماتنون يفيان ديسكوتي افيك كيما يقول لكم ناس كبار عليهم وحضروا لواحد الاشياء اللي ما سمعوش بهم كاع. نشفى انايا في البور دالجي مثلا ولا في البور تاع وهران ولا في البور تاع الغرب الشرق كانوا كاينين دي باتو يوزين في البور دالجي يافي ابوبري واحد 3 ولا 4 سور 3 ou 4 bateaux usés. C'est des bateaux de très très grands bateaux, 25 mètres, 30 mètres, حتى كاين اللي واحد 50 متر. وين الجزائر كنا بهاد grâce à ces bateaux نتضاربوا بالحوت، c'est-à-dire الحوت ما فالي غيان. واحد الوقت الكروفيت والحوت en général les beaux poissons, c'est-à-dire les spadons الاشياء من هذا القبيل ولا ما يسواو والو grâce à ces concessions de pêche. Malheureusement هاد الناس اللي كانوا يخدموا في لي باطو هادو سيتي دي فونكسيونير. كانت الحكومه شركات الحكومه واش دارت الحكومه الجزائريه على في الحكومه الجزائريه على في لو كيما يقول لكم لو شوا دو غاردي هاد لي كونسيسيون ايتاتيك. الناس هادو ولاو دي فونكسيونير صدري حتى 16 heures يخزر في الساعه يقول لك انايا نزيد نخدم ولا ما نخدم جو سخي با بايي بلوس يطفيو البابور ويحبسوا الخدمه. ولات لا فونكسيون بوبليك لداخل. وعلى بالكم à l'échelle industrielle quand on parle d'industrie ولا de productivité كي تولي الخدام هذاك يخدم على الحكومه لا لو روندمون ما كاش. هذا الشيء معروف ما ندخلوش اون با با ريستي في الديبا هذا ايترنالمون. دونك لا سوسيتي هذه كولات موفيز جيستيون منا كولات البابور هذوك ايزون غويي حتى راحوا لا ديستركسيون. داكور دونك مازالوا عندنا 100 ans de concession 100 سنه دو كونسيسيون دو بيش تبعونا مازال فيها 50 سنه ايكاك كون بو اكسبلواتي. سيتادير حنا لحقنا الدرجه يعني ما نصيد وما نخليك تصيد. لو كان هما لي كونسيسيون كريناهم الطاليان كريناهم الاسبانيول كريناهم وكان دخلوا لنا ديجا دي مليون دو دولار من هذاك الوقت ليومنا هذا. وهاد لي مليون اوري بو الي في السيكتور اوليوليتيك الجيريان سادير لا بيش في الجزائر. سادير ما نصيد ما نخليك تصيد ما ناكل ما نخليك تاكل. داكور تجي الخوخ هذاك تقعد تشوف فيه هو يقابلك وتقابلو ما تاكلو ما يعني ما نافونس با. حنا ولا نهضر لكم على هذا الشيء حبابنا. دوك نهضر لكم على هذا الشيء. دوك نقول لكم واحد الحاجه. كاين واحد اون كارت معروفه. جي بري كو لو بارتي لو كوتي الجيريان. كوتي تونس عندهم اوطون كوتي المروك عندهم اوطون. هنا جي بري لي فرونتيير الجيريان. راكم تشوفوا سكي ديسيني اون روج حبابنا. سكي ديسيني اون روج هادو سي دي زون فورتمون ديكونسيي aux étrangers. C'est-à-dire les chancelleries في العالم الامريكي تاع لي بويسونس اوروبيان لي بويسونس امريكان ومنا هاد لاكارت يخدموا بها. يقول لك هنا ما كان لا تروح. C'est-à-dire imaginez-vous la perte le manque à gagner للجزائر في الحدود الجزائريه. Imaginez-vous حبابنا. D'accord. Donc vous allez voir وين c'est plus épais يعني le danger est plus imminent. راكم تشوفوا خاوتنا هنايا au fur et à mesure le danger est plus imminent. C'est-à-dire هاد لي زون هادو ما يبروفيتيو بهم جزائريين ما يبروفيتيو بهم يعني دي توريست يجي يشوفوا خلق الله واش خلق الله من اشياء جميله في بلادنا. ما كاش لي شغل تقدروا تقولوا vous pouvez dire que الجزائر ها هنايا يعني قلصنا الحدود تاعنا. داكور هادو يعني سي دي زون سيمي انترديت. وها هي الجزائر. سيتاجير الجزائر بلاد ضخمه قاره ان كونتينون رجعناها صغيره. هنايا tu peux jouir de ta sécurité te balader. C'est-à-dire même les étrangers قالوا لهم روحوا تحوسوا هنا ما كان حتى مشكل. Imaginez-vous ce qu'on perd. واش رانا خاسرين حبابنا واش رانا خاسرين. وعلى قلت لكم لا سيكوريتي تاعنا و ليفولوسيون دو نوتر بي و ليفولوسيون c'est-à-dire باش هاد لا كارت بلونش تكبر تلحق حتى لهنا تلحق لهنا وتحفز va motiver les étrangers à venir investir chez nous à venir visiter notre pays وباش بلادنا يعني même الجزائريين eux-mêmes peuvent bénéficier de zones هنايا pacifiées والامان. لازم نخدموا en dehors حبابنا ponctuellement نهار اللي تكون الضروره. داكور. Imaginez-vous واحد الوقت كانت هنايا l'armée algérienne
تشوف معسكر هنايا 10 كيلومتر في ليبيا ما تقدرش تدخل، يشوفوهم بلي جومال على بالهم بلي كاين تحركات، كاين اشياء كي سو باسي لي شوز كي سترامبال بصح يبوف با بوجي، ils ne peuvent pas bouger. دونك هذيك بهذا القانون هذا وعلاه مليح تشوفوا tu contactes les autorités libyennes قال تاوعكم هادو نو خاطينا ادخل اعطي ليماهم، هذا ما كان الهضره قليله. الجزائر لازم تولي تخوف، الهضره قليله حبابنا. داكوغ دونك قلت لكم المالي وتونس نعاونوهم ميليتيرمون، نعاونوهم ديجا او نيفو فورماسيون، نعاونوهم ديجا او نيفو مونيسيون اي او نيفو ماتيريال من السبعينات ليومنا هذا. انا جو فالي او دولا هاد البلدان هادوما المالي وتونس يعني leur sécurité dépend des aides et de la main tendue d'Alger ou dépend du travail de l'armée algérienne. Imaginez-vous, la zone هذه elle est étendue côté تونس، كاين des zones aussi étendues. C'est-à-dire لو كان الجيش الجزائري يسمح في هذه المنطقة هذه، تونس يحبس توريزم. الجيش الجزائري يسمح في المعاونات تاع كوتي ماليا، شكون بيستاني سون دون لا ميرد والمالي يحصلوا. المالي يحصلوا ستادير ميم لي بتيت اكسبلوطاسيون مينيير اللي عندهم دي سوسيتي اسبانيول ويتو يخدموا في دي مين منا يروحوا يقلعوا، تصرا لهم ما صرا في الساحل اريفون منا قلعت ربحت الماتيريال وراحت لانستابيليتي. دونك حنا اوني لي غارون دو لور ستابيليتي. انا جو في الي او دولا افيك سي بيي لا. دوك نقول لكم واش راح نديروا، واش نطلب ان شاء الله الفيديو هذه يعني بوركوا با يسمعوها يعني دي ريسبونسابل الجيري. راكم تشوفوها هي هنايا الحدود، شو نكبر هنايا الجيرو ماليا نوم هنايا داكوغ، هاي موريتانيا بلوتو. موريتانيا حنا معاونينهم افون، قلت لكم معاونينهم افون فورماسيون السلاح والذخيره تو لي زون في البور تاع نواديبو ولا نواكشوط يهبطوا دي باتو الجيريان. ندير لكم مقالات جو فو ميت دي زارتيكل ماشي هضره برك تاع دي مونيسيون دي طون دو مونيسيون. وعلاه هادو بويسك حبابنا ويحبونا ونعاونوهم وما عندهمش لي مويان ولي يعني اون سونتريد اون لي فورم يعني بور لا سيكوريتي دوبوي تري تري لونطون. وعلاه اون فا با او دولا بهذا القانون نبروبوزيو لموريتانيا نديرو اون باز، نديرو اون فغي باز حقيقه ماشي هضره هنايا. ها ولي حبابنا هاي الطريقه راكم تشوفوا نعطيكم دي زون انا جي سكروتي راكم تشوفوا une faille naturelle هنايا. C'est-à-dire même au niveau infrastructure portuaire, les jetés ou les brise-lames, tu n'as pas besoin de grand-chose parce que naturellement, c'est un port quasi naturel. Cette la zone, mais فيها لا حياة تنادي، il n'y a rien. وعلاه ما نديروش une base هنا au niveau de ces îlots هادو ces îles à ce niveau-là. ها نديرو une base en non profonde هنايا، دير غير une petite jetée هنا حبابنا، ودير اون باز دي باراكمون اون بيست داتيريساج، ودير طريق كي بو روجواندر لا غروند روت هادي ان دو منا طاك ان دو تطلع داكوغ، تطلع حتى لهنايا ومنا طراك دير طريق ولا دير طريق واحد اخرى ديريكتومون. اتوندي جو في فير فوار، دير طريق ديريكتومون من هنايا من هاد لا زون هادي اللي قلت لكم عليها حبابنا هنايا تو في اون روت كازيمون اللي تلحق للجزائر. وهذه لا باز هذه سيتادير وشنو هي اون باز كوبيراسيون الجيرو موريتانيا. قلت لكم المالي سمحوا لي مقبل سي لا موريتانيا اللي كنت نهضر عليها، الجيرو موريتانيا. سيتادير الموريتانيا تربح de la formation supplémentaire sur son terrain، تربح sur le point de vue qualitatif et sécuritaire، تربح معنا. c'est-à-dire ما عندهمش دي سون دو فورماسيون حوايج بها القابل، c'est-à-dire نخدموا معاهم اليد في اليد. حنايا اون بروجيت نوتر ارمي هنا باغ ان اكور بيلاتيرال بيننا وبين المالي. المالي بيي سوفران كاين اللي يقولوا لي نو فيها تدخلات نو. وعلاه المالي اوتوريزات الامارات دير باز هنا، الامارات راح دير باز هنا. وهاد لا باز هنا يا حبابنا جو في اسي دو فو فير فوار هنا دون سي زولا عطات لها الامارات 2 مليار دو دولار اوتوريزاتها. الامارات عندهم جيش افوتر افي سي كي فا اوبيري دون سيت زون؟ سي لارمي امريكان والوطن والسعوديه والقوى الكبرى.
on va au-delà. Il y a aussi des bases. On a une base maritime. On a une frégate, 2-3 patrouilleurs et un sous-marin. Ou les autres. D'accord? C'est-à-dire notre armée, sur le point de vue qualitatif, tous les a un port d'attache côté Atlantique. D'accord? Côté Atlantique, nous avons des bons navigateurs côté Atlantique, c'est-à-dire le djihad, nous avons fait ça. On mardo, c'est-à-dire, comment vous dire? Pour quelques millions de dollars, il voulait il voulait réellement pris en étau. الجزائر هنا والجزائر حتى الفوق. هذه c'est faisable. Ce n'est pas de la science-fiction. Comme هذه même انايا avec mes capacités, j'ai repéré la zone هذه. C'est naturel. Nous proposons une concession sur 50 ans qui mène pour la pêche. Ou là une concession sur 100 ans, une base, des baraquements, nous allons former, ils travaillent avec nous, nous allons la navigation, nous allons le matériel jadid jusqu'à un certain niveau, sauf le matériel stratégique bien sûr, parce que ça reste quand même, on a du matériel qui met les sous-marins ou là, les mains ne peuvent nous n'importe quoi. Mais ça, ils يربحوا qualitativement, يربحوا au niveau sécuritaire, tous les ont une base, c'est la Jazaïria, où il fait des fusils marins, où il fait des fusils marins, qui comme une défense aérienne, une piste d'atterrissage. La piste d'atterrissage, une piste d'atterrissage civile et militaire. Il y a sur les العسكر هي اللي تسمح هذوك les 27 concessions de pêche نهار اللي ان شاء الله نعطيو لهم البريفي والبروبوزي و des acteurs privés algériens يشريو هاد les bateaux usines يولوا يكسبلواتيو الحوت à grande échelle, et où les est transporté par voie aérienne ou là par voie terrestre si vous voulez. D'accord? C'est faisable. Facilement. Facilement. Ça n'a pas besoin de vu comme Tadaris, comme la topologie, la structure géologique à l'endroit. Naturellement, un port. Derrière une jetée, un petit brise-lames. Je suis à blocade fait l'ordre. Ou salam alaikum. Débarquement. Piste d'atterrissage Shabba, des pistes d'atterrissage. D'accord, sur une zone franche, بين الجزائر والمالي والماليين هما يربحوا qualitativement يولوا يحكموا هذاك الفول من يروحوا لالجيري يعني plus facilement et moins cher. L'armée elle est présente تعس les bateaux de pêche تاع les 27 concessions algériennes وهذوك les 27 concessions algériennes à terme هما اللي يولوا يخلصوا la redevance à cette base, c'est-à-dire la base هذه même الماكله تاعهم la logistique والصوالح تولي تخلص من les 27 concessions. على بالكم شحال تربح une concession de pêche bien exploitée par un privé تقدر تدخل حتى 60 millions de dollars annuels. Une concession 60 millions de dollars annuels. D'accord, c'est-à-dire هذاك l'investisseur privé شرا un bateau de pêche في عامين يدخل دراهمه ويولي في الفايده. يولي في الفايده. كاين un rendement au niveau oléolytique extraordinaire dans ces zones-là. D'accord, عندنا plus de concessions que l'Espagnol. عندنا 27. نقولوا الجزائر نضربوا بالحوت، حنا نربحوا ايكونوميكمون. ما تتقاملناش غاليه باسكو هاد لي كونسيسيونير لي 27 كونسيسيونير نعطوا لهم تحفيزات سيتادير اكزونيراسيون دامبو واشياء من هذا القبيل يقدروا يولوا يخدموا à peu près حتى 5000 personnes تخدم في الفيليير هذه 5000 jusqu'à 10000 à terme. D'accord, l'air Algérie تربح passer les airlines تربح l'armée algérienne تربح qualitativement et au niveau exportation ça sera un premier pas ou même au niveau يعني stratégique tous les الجزائر العالم بأسر يهدر قال الجزائر maintenant عنده une base في المالي عنده un pied à terre في المالي في المالي في la Mauritanie استغفر الله يا ربي je ne sais pas pourquoi je fais une fixation sur le Mali. D'accord حبابنا au côté tunisien de l'autre côté la même chose نوريكم في تونس كاين هنا عندهم دي زيل ودي زيلو عندهم هنا كم تشوفوا دي زيل هنا حبابنا un petit peu en haut عندهم هنا هاهم هنا اللي خاوتنا اللي ما شافوش هنايا راكم تشوفوا هنايا عندهم une agglomération d'îlots et d'îles ها عندهم des endroits des îles هنايا ما فيهم حتى واحد لا شجره لا حجر وعلى ما بروبوزيوش خاوتنا التوانسه de l'autre côté la baie هذه qui est très poissonneuse et au niveau international très importante
مع التوانسه اليد في اليد نديرو باز الجيرو تونيزيان. انا صراحه كيف دي سوماران نحطو سوماره نحطو فريغات 3 4 باترويور نبيعو لهم ميم دي باترويور باسكو نخدموهم حنايا نحطو دي فوزي ماران اي ان سون دو فورماسيون نفورميو توانسه اوسي يجوا يخدموا معانا اليد في اليد بويسك خاوتنا بويسك حبابنا بويسك نمدو لهم غراتويتمون دو لا مونيسيون دو ماتيريال دوبي دي ديسيني فا او دولا وري لي بلي خويا وحبيبي نتايا بيس تو في كونفيونس قول الجزائر اليد في اليد وخاوتنا ويعاونونا ونعاونوهم اعطيني حقيقه يبدا يقول لك لا لا ما نقدرش نمد لك دير باز اما لا وعلاه tu es en cours de négocier une base مع les États-Unis في le sud de la Tunisie. Donc الامريكان وي وحنا نو. Donc انت ماكش خويا وماكش حبيبي. Dégage, tu te démerdes avec ta propre sécurité. De l'autre côté, la Mauritanie كيف يقول لك ما نقدرش ندخلوا الامارات وي انا نو. اما لا dégage, tu te démerdes في la sécurité. واش نديرو؟ on ira au-delà, on ira vraiment au-delà حبابنا. كما يقول لكم على بالكم بلاد du 2020 ne fait pas les choses à moitié. نروحوا vraiment au-delà. au-delà راكم تشوفوا هاد لا زون هادي هاو المالي هنا سي لا ميرد. l'Algérie هنايا l'armée algérienne fait un travail exceptionnel pour sécuriser هاد لا زون. ما قبلتوش ديروا لنا هنايا تعاونونا نديروا بازو وحنا خاوتكم ونبعثوا لكم السلاح غراتويتمون هنايا ما قبلتوش يا با دو بروبليم. جو دوموند ا نوتر ارمي دو سو ريتراكتي تدخل غير هاد لا زون هادي وتخلي هنا كوريدور باش لا موريتاني وشكوبيستان يسو ديمير دو لوت كوتي يسو ديمير دو لوت كوتي كي هنايا هادو اللي راهم هنا هادوك كيما يقول لكم الدواعش اللي راهم هنايا يفيقوا بلي الجيريا لا ليسي تومبي سيت زون يعني ماش تعاون في الموريتانيا تشوفوا كومون يفون روفونير كوم دي شيان وتما لا فالور تاع الجزائر يفيقوا واش معناتها. تونس كيف قبلت الامريكان وما قبلتش الجزائر يا با دو بروبليم. اما لا شوف من الشعان باو هبط حتى لهنا اون تو ليس تو ديميردي افيك او ما نزيدوش ندخلوا روحنا ما نبعثوا سلاح ما نفورميو داكور. دونك خويا جوسكو بو ولا ماشي خويا كاع. دونك حنا الجيري elle veut projeter sa force à l'extérieur. ها عندنا possibilité هنا حبابنا وعندنا possibilité de l'autre côté. وصدقوني شكوبيستان خزوستان مملكة العبيد يمرضوا c'est-à-dire ça sera le plus gros coup stratégique qu'on peut leur porter في التاريخ تاعنا من الاستقلال يومنا هذا. يمرضوا خلاص يقول لك راهي الجزائر منا قوة حصار وقوة من تحت دو لوت كوتي موريتانيا. اون باز صدقوني بالك قضية تاع 15 مليون دولار اون باز ماشي حاجة كبيرة. داكور جيسبر كو هذا الميساج يتسمع وعندك الحق. كاين ناس يقول لك وي مي تو بو با استراتيجي نو عندك الحق. تونس بي سوفران فوطاو عليها الحكومه هذه دير معاه معاهدات اليد في اليد وخمس معاه من اليد تخمس معاه وتفاهم معاه sur une coopération plus poussée. Pas نديرو باز نديرو maintenant base on passe l'étape suivante on va assurer notre propre sécurité نتايا وانايا. داكور موريتانيا كيف قال مثلا اوليو كل عام نبعث لك البابر تاع السلاح مليون دولار خليني نجي نحط البيات تاعي عندك وانايا ناسوري الامن هنايا. بوركوا داكور خاوتنا جيسبر كو سيت فيديو عجبت. وهاد لا فيديو هذيا قلت لكم هاد لو سكو شو تران دو بارلي هاد لي دو باز صدقوني خاوتي ميميسيس حبس قلبو يمرض. جيسبر كو مون ميساج يعجبكم ولا فيديو هادي عجبتكم. اي ا تري بيانتو ان شاء الله والسلام عليكم.